هيا البنات، الخير عليكم، واش راكم، واش حوالكم، كي راكم البنات؟ نتمنى تكونوا بخير وعلى خير، ما نقصكم حتى خير. جينا راهي تسلم عليكم، تقول لكم روحوا تاكلوا محجوبة حارة وسخونه. قالت لكم اللي يحب يشري نساعدو في السومه، درنا بزاف كجنة، ايه نساعدوهم في السومه. هيا 2000 فرانك، 2000 فرانك، قول لهم 2000 فرانك. هيا عندي البنات شوية دقيق، ايه عندنا شوية دقيقة البنات. شوفوا هاد الدقيقة كتشوفوا من شريتو، هبط حقها هنا ما يتباعش هنا 25 كيلو، يتباع 5 كيلو برك ولا كيلو. عندي شوية ملح. نتمنى تكونوا بخير البنات، ما نقصكم حتى خير. كاش برده. عندي شوية ماء البنات voilà، وعندي شوية طماطم، شوية حار، شوية بصله. درت بزاف تاع الحلو، ما درتش بزاف تاع الحار. ها ماما حبيبتي نو، ايه اقعدي معايا شوية. من بعد البنات درتهم هذا، درتها على طريقه الشاويه، قطعتهم شوية شوية. روحي عند بابك وما ترجعيش دركا، اقعدي شوية، هيا روحي اقعدي طولي عند بابك. شتي واش نبدل بنتي هاك. هيا البنات جبت جنة عندي، هيا باردة اخر على خاطر تروح. ما قلت لكمش هنا البنات كي يكون الريح تيلمورنا في العلي كاين البرد شوية في الدار، ما جا الصاله ما نقدرش نقعد فيها ولا شعل الصوفاج تجي باردة شوية، نقعد في الشامبره. المهم البنات هنا عجنتو باش نديرو بيدي، زعما قلت زعما نكون فحله اليوم، ما نديرش بال pétrin. سمحوا لي، ما نديرش بال pétrin بري ما خلتنيش جنة، هاي في ظهري دركا والله. ايه شفتي مامي. من بعد درتو يرتاح زعما شوية هكا، قلت من بعد نرجع لعندو كي يرتاح شوية نرجع لعندو. دوك تشوفوا كيف داتو في ال sachet. قول من بعد ما خلتنيش في ظهري ما نقدرش fatiguée. هاي هنا زعما راح ندير شوية هاد شوية هاد الحبايب. اصبر شوية ماما، اصبر هاك، اصبر شوية. كون تشوفوا البنات هنا حقا ما قلت لكمش يوجدوا النوال زعما عام جديد، واش من الورود واش من التجور. كي نخرج والله برد الحالة عندي قداه ما خرجتش، سقع برا. شوفي البرد يقتل راسك. جيت السنسوره عاود تحبس هنا، نرجع لهنا. شوفوا البنات هنا زعما نقطعهم شوية شوية في الروبو. قلت لكم دوك نصور لكم برا واش من اضواء واش من تجور واش من داروا حطه والله العظيم، خاصة في الليل. صح انا ما نخرجش في الليل، يا زوجي يقتلني. bon انا ما نخرجش من الاخر، ما نخرجش في الليل parce que راجلي خدام يجي العشية، ولا ما نقدرش نقعد حتى الليل. من الاخر دارني 4 ندخل للدار كما قلت لكم. شوف هنا درتو ياكم قلت لكم شي البنات، هذاك الروبو فسد لي، راح ندير فيه viande hachée يعني شتو سكالوب، روح نرحيه لداخل، قطعت شوية شوية راح نرحيه لداخل، بعد بلوكالي ما نعرف يعض ويرجع كما كان ولا لا. هيا نرحيه شوية شوية كما قلت لكم هكا يديروا الشاويه. هيا الشاويه يقولوا له الفحلات كيف يديروا هكا، حنا نقطعوه شوية شوية هكا، après تقلت شتو normal عادي يكون هذاك وجد. انا درت كلش اورجو البناتي، انا normalement ندير هذيك شحال ديري هكاك. دوك يضحكوا عليك البنات وما يشوفوا فيك. هباك اليوم خلعتني البنات، اليوم خلعتني جنة، خلعتيني اليوم. المهم الحمد لله سلكت سلامه، الحمد لله كي سلامات. هنا البنات شوفوا قدامكم. نهضر pour rien من هنا البنات، وانا نهضر pour rien. شوفوا البنات هنا، اخا ولا راحت لي الهضرة. هنا درت البنات عندي فيها les épices. روحي نجيب لك زيزه، وحيت لبك على السبب واش يدير. بعد درت هذيك البنت زدتها هنا الطماطم والحم. شتي سميرة روح قول رواح. ما نعرف كيف نلقى الفيديو هذا مصباح نكوبي نعاود. هيا البنات رجعت عندكم مرة على 10. ازيكم يا بنات، تعملوا ايه يا بنات؟ انا البنات خلطت البصله والطماطم والحار، خلطتهم على بعضهم. هنا عندي شوية الهريسه، شوية les épices، شوية فلفل كحل، شوية لا ما درتش فلفل كحل واقيلا، درت شوية راس الحانوت. ما فهمتش الهريسه هيك جوج خطرات ولا يما البنات. هنا درتها راح نديرها في ال pétrin parce que عييت. شوف درتها في ال pétrin. انا الحق جانا ما خلاتنيش tranquille، كنت زعما نديرها بيدي، ندلكها بيدي تخرج الله الله. ورد خليتها هنا البنات. شوف برا نعت لكم شوية برا الشميسه، بصح برد الحال كاين الريح. حتى ما لقيت الباب، قلت لكم شوف الخروطه في كوزينتي، خروطه في كوزينتي. ايه شوفوا البنات برا في الباب تاع برا. راجلي وين حيت يا البنات نتمنى نلقاهم حاشاكم. هيا شوفوا انا الكيلونات هذوك تاعي بعد غسلتهم سيقت الدار. شاطرة شاطرة انايا. هيا البنات اللي تعرفي تقولي انا شاطرة ولا مش شاطرة. اخترت شاطرة، اخترت مش شاطرة. هيا هنا نحيتو من ال pétrin، هنا رقدت جرا ورجعت دلكتو شوية ودرتها واحدة كبيرة واحدة صغيرة قد راسي، قد راس جنة، قد راس امير. طحتي درتهم normal البنات. نكسر معاكم، نحب برك نكسر معاكم، طلع شوية ال moral. بعد درت شوية شوية، بعد درت شوية الرز الجنة. الرز هنا كنت نحكيكم على المعلمة تاعي ماجن البنات. شوف كيف خرجت. بعد نعست مازال حاليا. اسمحوا لي البارح في الجنة نضت 4 تاع الصباح، مسكينه ترضع ما نعرف ما لقاتش ولا جاعت. رحت قلت لها قلت لها ليها هي، قلت لها كاس الحليب شرباتو رقدت. ماما حقني نهضر واش هاد القباحه. هنا عندي كاس تاع الماء كبير، سناريه قطيتها شوية شوية، حبه طماطم، كاس الروز، درت شوية جلبانه. تفكرت بلي عندي الجلبانه في ال congélateur، درتها وقفلت عليها، صونت شوية، درت لها شوية ملح، صونت كان شوية، نحيتها شوية زيت، خرجت روعه. راكم تشوفوا خلطت لها الجلبانه في الاخر parce que نسيتها. هيا البنات هنا سفونيغتنت، كيف تقولوا نتوما بالعربية؟ كون نقول سفونيغتنت كاع نتوما قريت، يعني درتهم كبار. بعد عاودت لهم شوية شوية، بعد خليتهم هكاك. شوفوا البنات هنا درت واحد ال sachet قطعتها، قول راني غطيته بال sachet، ما عنديش هذيك السيليكون. والله البنات ما رقدتش في الليل البارح، قلت لكم جنا ما رقدتش، ما خدتنيش tranquille، ناضت جاعت وهكا. قلت لها كاس حليب، قلت لكم غطيتها بال sachet البنات، خليتها ارتاحت شوية مش بزاف. هذاك شوف قطع هيا لا الزخ فوق. شتي امي هنا عندي الفراحه البنات سخون. دوك نجيب هذاك الرز تاع الجنيه يطيب، اسمو هذيك شكشوكه هذيك درتها في الفريجيدير، وهاك مازالها سخونة شوية، قطعت لك هذاك. هيا وصلني message تاع واش البنات. الحقيقة كنت دني غير هي ما قلت لكمش، يعني قاموا دوك نقرا لكم message هذا اللي غيدخل. قام كل من الانستغرام. ما قلت لكمش البنات في الاول ما نعرفش ندير نرفع الجرس، قلتها وعاودتها. دوك ندير بعد نهار اللي رفعت الجرس دير برك واحدة الفيديو تشك يدخل عندي في الاول، ياك على بالكم بلي انا نعلق لكم في الاول نقول لكم اول مشاهده ولا ثاني مشاهده. دوك البنات هنا طلقت لها ارواحي فيا. Viens, viens là. اقعدي، viens là. اروح، روحي جيبي برك باباك، روحي جيبي باباك. انا بتشوف كي تقطعت لي parce que c'est parce que سخونه. ايه هبلت كي تقال لك كي كاتم كي تهضر غادا تشنواراويس، ما نعرفوش بالعربيه. باقي نقولها لكم كيفاه طيبها العميه ياكلها ولادها هكا. طيبتها هكا وراجلها كلاها و c'est bon، وانا كليتها. انا نشتيها البنات، نحيها من الفراح ديك الفمي هكا كتشخشخ فيها فمي. واحد مسكين، واحد الراجل، شوفوا الجن، صاحب سمير مسكين عنده المراة هنا، بصح ما جانا. هاكي ها، حليها ماما، حليها برك، حليها. هي البنات، الفيديو تاع اليوم catastrophe. وحي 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 جيبي سميرو، قولوا يجي. Coucou البنات، رحت ورجعت، سكت جينا، رجعت تبكي. Attention يبا، attention. ها العبي هنا البنات. قلت لكم كيما علاه ماما، علاه. قلت لكم البنات هنا انا كيفاه نقولوا، راني نقعر، كيفاه نقولوا، واخا راني نملق منه وملق منه. Voilà خرجت روعه البنات. المهم كلمة زوجي الكريم. شتي البنات هذا واش يقول لي غدوه؟ دوك شوفوا واش نلقى في ال commentaire غدوه. شوف الرز تاع الجنة خرج روعه، كل حبه وحدها. ايه قول لهم سلام بصح ما تبكيش. انا نعت لكم واحدة اخرى البنات. Coucou. البنات غلبت، كون نرجع نطير دركا واش ندير البنات؟ نطير نطير نطير، نجيب في نلقى روحي في بلادي، في بلادي، بلادي في تيزي وزو، في Algérienne. قلت لكم شنو البنات، نهار رحت استعدي غدا هنا، راحوا فوتوا الجنة كي تجي نهضر روحي فوتوا لي زعما كي يعرف الفرصة. شوفوا هاك، روحي روحي برك، روحي برك. ماشي هذاك رحت نفوت stage، ماشي stage زعما stage. اربحي اربحي عند واش صرالك؟ روحي عندها، روحي عندها. هيا البنات والله ما على بالي كيف نلقى الفيديو هذه مصباحين نروح ونرجع. شنو ما خدتنيش tranquille. شوف انا بدا نبعث لكم واحدة بالوحدة. حكيت لكم قبل رحت كي رحت نفوت، خلي غدو الفيديو الجاي نستناو الفيديو نحكي لكم نهار اللي قصتي، نهار اللي رحت وين رحت نفوت يفوتوني لا نعرف نقرا ولا لا الفرنسي. إيه هبلتو هذاك، شوفوا معي بصح من بعد غسلتهم، هبلتو هبلتو هبلتو. هيا البنات تبقاو على خير، نتمنى تشوفكم الفيديو هذا. انا درت فيه الخربطه والجرويطه. هي راح. وهنا شوف المحجوبه نتاعي كيف خرجت البنات. اللي حابة اللي تحب البيعها تقول لي.